سڃاڻان ٿي توکي الله تعاليٰ رسول بڻائي موڪليو آهي، توکي رحمت بڻائي موڪليو اٿئي. سهڻا مان رات کان وٺي هن ڄار ۾ ڦاٿل آهيان. ٿورو ٻڌ منهنجا ننڍڙا ٻچا بک ٿيا، مان آيم ته ڦاسي پئي آهيان. سهڻا جيڪڏهن توکي الله رحمت بڻائي موڪليو آهي انسانن سان گڏ جانورن جي لاء به، جي مون سان مهرباني ڪري منهنجي هن ڄار کي کول، مان توسان واعدو ٿي ڪيان ته مان پنهنجي ٻچن کي کير پياري موٽي ايندس. مون کي ڇڏائي نه. نبي صلي الله عليه وسلم جو هن کي ڏٺو، پاڻ ڪريم جن هٿن سان ڄار کي کوليو. ڄار کي کولي پاڻ فرمايو ته تون منهنجي ٻچن کي کير پياريا، مان محمد ڪريم تنهنجو ضامن آهيان تيستائين نه ويندم جيستائين تون موٽي نه اچين. هيڏو شڪاري جنهن جو ڄار هو اهو آيو. ان جو ڏٺو نبي سائين کي ڏسيو ته ڄار ۾ هرڻي ڦاٿل هئي. انهي مون کي هي عرض ڪيو، مان قبول ڪيو، ڇڏيو ٿي مان. هن چيو سائين هرڻي توسان ڳالهائي ڇا؟ توکي سڃاتئي؟ عجيب انسان، ڪو واقف ته نه هو ته ڪير آ؟ نبي سائين واقف ڪونه هو. سائين جن فرمايو ته مون کي چيو اٿئي مان تيستائين نه ويندم ضامن آ. چيائين ڀلا بيهون ٿا. اڃا ڪجهه وقت بيٺا ته ڏٺو ته هرڻي اچي ٿي، ننڍڙا ٻچڙا به ساڻ اٿس. اچي نبي سائين جي آڏو ڪنڌ جهڪايائون. هاڻي هنن ٻچن ڳالهايو ته سائين جيئن اسان جي امان سان مهرباني ڪيو جو ڇڏايوس ته اسان کي کير پياري، ائين ان شڪاريء کي چئو من توهان جي چوڻ جي لڄ رکي امان سان ڪاتي معاف ٿي وڃي اسان کي جهنگ ۾ ڪير ننڍڙن ٻچن کي پالي جانور کائي ويندا امڙ جو سهارو ايندو هليو اسان کي ڪير پاليندو. نبي ٻڌو ته سچ پچ ۾ ته موٽي ويا هرڻي ٻچا به ڳالهائن ٿا. ڀڄي نبي سائين جي هٿن کي چنبڙيو سائين اڳ ۾ مون کي ڪلمو پڙهاء توکي جهنگ جي جانورن سڃاتو اڳ ۾ مون کي ڪلمو پڙهاء ته مان جو موت نه ٿئي ته مان ڪفر تي نه هليو وڃان. سائين جن هن کي موت معنيٰ ڪلمو پڙهايو. ڪلمي پڙهڻ کان پوء هن چيو سائين هن ڪلمي جي صدقي هرڻيء تان ڪاتي معاف آ ڇڏيو ته بس اهو معجزو. چئين ڪئي التجا هرڻيء حضرت کي مون کي هيڪر ڇڏايو شڪاريء کان اچان کير پياري ٻچڙن کي مون کي مهلت ڏياريو ماريء کان ڇوڙي ڇڏي اتي هرڻي هڪدم پاڪ پيغمبر پياري حڪم ڪيائون هرڻيء کي اچو کير تون هيڪر پياري. ڊوڙي تيز تکي ٻچڙن ڏي وئي ڏاڍو خوش ٿي باغ بهاريء کان ڪئي التجا هرڻيء حضرت کي مون کي هيڪر ڇڏايو شڪاريء کان اچان کير پياري ٻچڙن کي مون کي مهلت ڏياريو ماريء کان ٿوريء ها ماري اچي تڪرار ڪيو ته آڏو مدني مرسل، ڇوڙي ڇڏيو تو شڪار اسان جو دام ۾ هرڻي ڦاٿل، ڇوڙي ڇڏيو تو شڪار اسان جو دام ۾ هرڻي ڦاٿل، هي گفتا تيز تکا نڪتا بدويء کان بي اختياريء کان، پاڪ پيغمبر فرمايو آهيان ضامن هرڻيء جو مان، ايندي وري سا واعدي تي ڇڏ تڪڙ اجائي نادان. پاڪ پيغمبر فرمايو آهيان ضامن هرڻيء جو مان. ايندي وري سا واعدي تي ڇڏ تڪڙ اجائي نادان. مون سان واعدو ڪري آ هرڻي وئي موٽي ايندي ڪنهن وڻڪاريء کان. مون سان واعدو ڪري آ هرڻي وئي موٽي ايندي ڪنهن وڻڪاريء کان. مارئيء چيو، اي منهنجا سائين، ڪهڙي ڳالهه ٿا ڪريو؟ ڀڄي ويا جي جهنگ جا جانور، ڪيئن اچن سي وريو؟ مارئيء چيو، اي منهنجا سائين، ڪهڙي ڳالهه ٿا ڪريو؟ ڀڄي ويا جي جهنگ جا جانور، ڪيئن اچن سي وريو؟ ڇو ٿا مون کي اجايا دلاسا ڏيو؟ وئي ڳالهه چڙهي دلداريء کان، ڇو ٿا مون کي اجايا دلاسا ڏيو؟ وئي ڳالهه چڙهي دلداريء کان. ٿوريء گهڙيء ۾ ٻچڙن سوڌو هرڻي اچي ٿي حاضر. سڪ منجهان اچي سر جهڪايائين آڏو پاڪ پيغمبر. چيائين ڪاتي قبوليم ڪنڌ تي پر مان ڪيئن هٽان وفاداريء کان. چيائين ڪاتي قبوليم ڪنڌ تي پر مان ڪيئن هٽان وفاداريء کان. سو پاڪ سهڻي نبيء جي خدمت ۾ هلي هرڻي آئي ويچاري، ڪيهون ڪندا ٻچڙا به آيا روئندا زارئون زاري، اچي عرض ڪيائون عربيء کي ڏياريو معافي امڙ کي ڪٽاريء کان، اچي عرض ڪيائون عربيء کي ڏياريو معافي امڙ کي ڪٽاريء کان، عجب ۾ ماري پئجي ويو ڏسي حال حقيقت ساري، واعدو وفا ڪيو پاڪ نبيء سان آئي هرڻي ويچاري. پڙهي ڪلمو اتي ايمان آندئي ويو نڪري ڪفر انڌاريء کان پڙهي ڪلمو پڙهي ڪلمو اتي ايمان آندئي ويو نڪري ڪفر انڌاريء کان جانورن جو ضامن پيئڙو پاڪ محمد عربي ڪونه ڇڏيندو قمر اسان کي امت آهيون ان جي پا جي جانورن جو جيڪو جانورن جو ضامن پئي انهن جي حياتي بچائڻ جي ڪوشش ٿو ڪري اسان ته ان جا امتي آهيون چئي جانورن جو ضامن پيو ما جانورن جو ضامن پيئڙو پاڪ محمد عربي ڪونه ڇڏيندو قمر اسان کي امت آهيون ان جي سچو معجزو هرڻيء وارو آهي ٻڌو غزل اوهان ئي لغاريء کان سچو معجزو سچو معجزو هرڻيء وارو آهي ٻڌو غزل اوهان ئي لغاريء کان ڪئي التجا هرڻيء حضرت کي مون کي هيڪر ڇڏايو شڪاريء کان.